بسم الله الرحمن الرحيم. وقل الحمد لله، الحمد لله الذي لم يتخذ ولدا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام والتحية والإكرام على البشير النذير والسراج المنير، العبد المؤيد والرسول المسدد، المصطفى الأمجد، الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد. اللهم صل على محمد وآل محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين الهداة المهديين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم كتابه المجيد وفرقانه الحميد: هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. السلام عليكم ورحمة الله وبركاته. بحث نبوتين نتی بحث پو دیکھت ہنس کہ انبیاء علیہم السلام نبی چک مزن بیایت پی چی نشانی یو زربنا عدان سی نشانی باقی ذکر بیس درین ادان اسی انبیاء علیہ السلام معصوم دک پر گسبن کن انبیاء کن گنگما از آدم تا خاتم ہر قسمی گناہ شدانا نسبون شدانا معصیت کنی شدانا پاک و پاکیزہ دک پر گسبن دی باری نو ادان سے بحث بیت. البتہ اسلامی فرقوں درمیان نو اہل تشیعی دیو چھو امتیاز چکن کہ نتی عقیدی مطابق انبیاء علیہ السلامی شرط کنینا، نبیوں شرائط کنینا، کھون خصوصیات کنینا چک پو معصوم دک پو ان ولادتی نکھرے دنیا دینا شخف نمزو تھونے من پو پورا اول زندگی ہے نکھرے آخر زندگی ہے تھونے من پو پاک و پاکیزہ دک پایت پو ہر قسمی گناہ شدانا، ہر قسمی آلودگیوں شدانا، ہر قسمی معصیت کو نشدانا، نافرمانی و شدانا کن پاک و پاکی زدو پایت پو تخلین دو پایت پو ضروری ہیں. البتہ اسلامی بعض فرقوں میں شدہ دو چان ضروری میں گیوخ سے ندا سے عصمت کھان چی لذر ہے معصوم یعنی مقام عصمتی کھا یت کھن وانا خود عصمت کھان چی لذر ہے ذر بایت پو ندان لنگزن وارگوس یہاں لنگزن یت عصمت عربی کلمہ چکن عربی زبانی نو لغتی نو عصم یعصم دی مادی شدانا عصمت ان میں صورت پینو کسب بے معنی نو لقت کیوں میں معنی نو یا زگق بے معنی نو سم بے معنی نو اومن عصمتی دی عصم یعصمی دی مادو دی کلمہ اور بعض لغویین ظرف مطابق عصمت عین پول کسرتان سے عصمت ذہنہ رکھ منع بے زگق بی سمی معنی نومت یعنی نفس پو سسو خدای نافرمانی شدانا گرگل بے شدانا نسپا بے شدانا زگق پو دیووی ناجون اطاعت پو سن شامل گوئین خدا سے سکلف ہوں ملہ کیوں مو چونکہ سکلف ہوں ملہ ما کیوں ہنا رہے دیو سے گوڑ گیا لین
مبیس صرفو نهی بیس بو منحیون عنہو کنی شدانن سوسے نفس بوز گق پو دون شدانن لق لینے دوک پو دیوسن مقام اسمتی تقاضای مطابقین چونکی اگر دو شدان لق مالیت نارے گویا کھوس کھانگ مزگق فائن اما اصطلاحی نو علم کلامی نو دیو تاریخ پوچی در سے زربنا شیخ مفید فیق پوسی کسل بیمت عصمت تعریفی نو عصمت دین لطف چکن خداوند عالمی شدانن دے انسان پہ حقینو دے مکلف پہ حقینو دے لطف پہ وجہ سکھا خدای دے لطف پہ ذریخہ دے بندو دے مکلف پہ دے انسان پہ خدای عصیانی شدانن خدای گرگل بے شدانن کھوز گغت دے لطف پہ ذریخہ دے لطف پہ ویسی دے انسان پہ گناہی نو مبتلا گو شدانن معصیتی نو حق پہ شدانن کھوز گغت اگرچی دے مکلف پولا دے انسان پولا گناہ بیکھا قدرت یت نسا جو شیخ مفید فیق پہ تعریف پوسا دیو نو صفح شیخ توسی فیق پوسا دیے تعریف پو سخصور تعریف چینو کسل بیمت عصمت چین زربنا دین لس چین دین حالت چین دین طاقت چین دوی ذریخہ کہ انسان گناہی شدانن زگق پوت ممنوع گد گناہ بیایت پو خدای گرگل بیایت پو خدای تمینی نبیوں مایت پو شدان انسان زگاغت دین حالت چی دین قدرت چی دین صلاحیت چی ان در حالے کی دے بندولا دے انسان پولا گناہ بیے اختیار دکھ سے کھو گناہ شدان زگاغت دیو عصمت تعریفی نمدان سے بیان بیس وانا دین حالت چی یا دین لطف چی ان خداوند عالمی انسانی کا یعنی کھوری خاصان کو نکھا نہیں کہ ہر انسانی فردی مقام پو یوت پی مطاین بحث بدو ان انبیاء علیہ السلام لخدا وندہ عالمی سے منفی خصوصیات کنینا انعامات کنینا چکن ضربی دے بحثی نیوت گانا خدا وندہ عالمی سے کھوری خاص بندوں میں فری کھوری اولیاء کنی فری دے نبیس پی لطف چکن دے لطف پی ذریخہ دی نعمت پی ذریخہ گناہ شدانہ کھوں ازگاد گناہ شدانہ کھوں تقرین دوائے دو این نارے عدالت نا عصمتی فرق پوچھی نو ہاں چک پو یہاں سے عصمت گناہ شدانن تغرین دک پو گناہ شدانن سنگ سے دک پو گناہ نا یا جو سوسے نفس پوز گاق پو دو لزس وہاں عدالت چی لزر بین عدالت سن جو این عدالت سن سوسے نفس پو گناہ شدانن عصیان شدانن نسپوں شدانن گاق سے یا پول عدالت زر بین اما عدالت یک ملکہ اکتسابی ان یعنی انسان کھان سی کھری لقبی کا کھری کوششی کا کھوسی کھری نفس پہ کا کنٹرول بیسے نفس پہ کا کھوسی نفس پہ کھری اختیاری انو کیوں سے نفس پہ کھوسی گخ سے کھان لدن حالت چھ کھری ناجون ایجاد بی ان چونکہ انسان دلس پہ کا قدرت یوت کھانی ان سوسے نفس پہ گئے طرف لقش چو سے کہنا گئے طرف لنفس پولا تربیت بہنن گئے طرف لنفس پولا عادت مہنن رہا انسان کھرے اختیاری ہیں پین انسان لہ ارادہ قوی ہے پین انسان کنی فریق گالا چی سنٹی اقمین عادل ان میں انسان کنی سے سوسے نفس پو دی طرف لکھ چوسے کھر ست نفس پو دی طرف لہ رہنمائی بے ست کی گناہ کنی شدانر سون سے دک پین گناہ کنی نہ تھاغین دک پین زرے اما ضعیف النفس یت پی انسان کن نفس نہ مکھو رکھن کنی سے چی بے سے زربنہ نفس پو پھوڑتا سے اقصد نفس پو آزادی اقصد یقصنن نفس پو کھان سون فی طرف لا گار سون نرسون کھو آزادی اقصد یقپنن عدالت دے ملکو کھو ناجو مایوس مایومن فرق پوچین عدالت ملکی اکتسابی ان سوسو سے کسو بیسی کیوں می اما عصمت خداوند عالمی سی شزدہ بی آیت پی دنے لطف چین دنے کرم چین انسانی کھا خصوصا انبیاء الہی کھا عصمت باری نو ادا سے تعریف و بیان بیس بھی گبلا عصمت یعنی گناہ شدانا سسور چون سے دک پو گخ سے دک پو دو چی فری ان دو آیا مجبور بے انا خداوند عالم سے انسان پو معصوم دک پی کا کھو گناہ کو نشدانا پاک و پاکیزہ دک پی کا یا
خو ها انسانیتی نبیوں سے خو انسان میں بلکہ ملائکہ سخو یا لخصو خلقت مالک ان میں دینے ذات چی انا یا یہاں چی انزر بیباری نو نظریہ سمجی مطرح بیست اول نظریہ یو یعنی انسان ملکہ یا انسان ناجون عصمت دے مقام پو اونگ مچکنا عصمت دے خصوصیت پو پیدا ہوا چینا انسان مجبور گوئے ان گناہ کو نشدانا لق لینے اطاعت نیور گوئے اطاعت کن مل لکھو میکا کھو مجبوریت بین اما دی نظریو کہ انسان صاحب مقام عصمت یت کن پو گناہ می بے کھو مجبوریت بین زر بھی دی عقیدو جو درست میں چاہر بنا قرآن کریم متعدد آیات نو کسل بیوت انبیاء علیہ السلام گناہ شدانہ کھوں تقرین یوت پین کھوں دور یوت پین ضربائی تو آیت چک پو مثلا ابتدائی آدم پونا شیطانی دے درمیانی سن فی دے قضیو دے رحمان پینو شیطانی سے چیز ارس فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ إِلَّا عِبَادَكَ مِنْهُمُ الْمُخْلَصِينَ یا مثلا دی آیه کریمون و خداوند عالم سے انبیاء پیغمبر فی قوله کتن چ کسل بیوت قل اغیر الله اتخذ ولیا فاطر السماوات والارض آیا لنگ پیغمبر یہاں سے کسل بیوت آیا نم نسل دن چ فی دی پادشاہ پو دے خدا پو دے خالق پو مین می نا یان چ لزگا یان چ نا سی نری ولی سرپرست نری رگو بی رگو قرار تاما دن آخر پن کسل بیوت قل انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم نا قیامت جغید ٹک ٹک عذاب پیش دانن نا غری پروردگار پر غری سخن اشی وی گوریل بولنگ اشک فین دیکھنا چنگو زنگو یعنی پیغمبر حق بولا مخالفت امر خدا بے خدای وحدانیت انکار بے اخنام نسل دن چک فی دے خالق پو میں یہاں چی کھوری سرپرست قرار تا میں اختیار یوت پین سک اما خوفی وجہ سے کا عذاب آخرت لجک سے پیغمبر فی اپوسی دیر اس میں بھی میں سو اب کھری دیکھن وزن سو کھری فی اپ اختیار کا مقام عصمت تو گناہ نہ دسے تھغرنگ وایت بھی دی حالت تو اختیار بھی انسو دنا کسل بھی مت یا جگہ چن خداوند عالم سے کسل بھی مت ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فان فعلت فانك اذا من الظالمين لئن رسول یعنی سی خدا مین می یا لچا فائدہ تھن می چھپ یا لچا نقصان تھن می چھپ دے می ول دے خدا فشس پی دے خدا کن لا دے جعلی خدا کن لا یہاں سے عبادت نہ بیس یا مفشل کن لا یہاں سکت نظر کن لا یہاں سی رخ مچل دون دون شدانہ یہاں سے رخ مچل اگر یہاں دو بہ نہ رکھ فانك اذا من الظالمين اگر یہاں دو بہ نہ رکھ یہاں ظالم می حساب گوین یہاں یری نفس پہ کا ظلم بیس پہ ان جو شدنے چنگ وزن گوے یعنی خدا میں میں یہاں چک لفظ چول بے آیت تو پیغمبر فی اپا اختیاری نے یت بین سک خدا سے نہیں بتی آم ابیس ہے یعنی گناہ بی آیت پہ اختیار پہ انسان پیغمبر کو نشدہ دکھ سے می بے ان نہ ان کی کھوں مجبور یت پہ دیباری نو آیات متعدد یت ندان سے مختصر بیت نصر سے وجہ پوچھیں نصر سے نظریو دی بارے نو یت پینزر بنا انبیاء کن ہاں پیغمبر کن یا مقام عصمتی کا یت کھن کن انسان مین بلکہ کن کن بشر مین کن فرشتے چخو یان مخلوق چکن کہ کھون لا گناہ بیا مین می ذاتن کھون گناہ شدانہ تھغرین کھڑے یت پی ذاتن کھون طبیعت نو گناہ بیا می بیا یت کھون طبیعت یت پی دنے مخلوق چین دی نظریو سان مردوتین جوسن قابل قبول مین خداوند عالم سے قرآن کریم متعدد آیات نو کسل بیوت سنگ پچے دون لا انبیاء کن غتی فری نمونے عمل نمونے عمل پچی بسے فرشتے چک غتی فری نمونے عمل گوے مین قل انما لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنا رسول اللہ کتی فری نمونے عمل زربنا انسان چک غتی فری نمونے عمل گوے ان فرشتے چک طبیعت نو غریزه جنسی غریزه شهوانی چن هر قسمی غرائز کو نشدانه تغرین یت بدن فرشته چن غتی فر نمونه عمل وگاین می من دیو صفه آیات متعدد نو خداوند عالم ز کسل بیمت قالت لهم رسلهم ان نحن الا بشر مثلكم ل امت کن غایا کدان صفه انسان من ما یان چن غایا من سوم رسے اے آیون چ کسل بیو جبنا قل انما انا بشر مثلکم یوحا الی یان سے کسل بیو نا یدان صفو انسان فرق پچین زبنا نی کا وحی گوین
یہ تیخہ دو گئے میں دور سو متعدد آیات یا سید دو اسے پیغمبر کن انسان انمی بشر انمی خدلالت بیت نئی کیا مخلوق چکن میں سمی رسی نظریو دیواری نو چین زبنا انسان اسے سوسے اختیاری کھا انبیاء علیہ السلام اسے سوسے اختیاری کھا گناہ کن ترک بین دی نظریو درست ان دیواری نو متعدد آیات سن اور اہل بیت علیہ السلام شدانن متعدد روایات سن موجود ہوت کہ دو اسے انبیاء علیہ السلام گناہ شدانا پاک و پاکی زدک پین سوسے اختیار نن سوسے رضایت نہ مرضی نہ درسے نہ ان کی خداوند عالم سے کھوں مجبور بھی یا کھوں انسانیت نہ بیوں سے یا مخلوق سے انہیں مین دیواری نو متعدد آیات و روایات متعدد دلائل نتیش اللہ موجود ہے انشاءاللہ یہ تخدم اللہ آئندہ بیان بیت والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اسألك یا رب قلبا سلیما ولسانا صادقا وأسألك خير ما تعلم وأعوذ بك من شر ما تعلم فإنك تعلمون.